السلام عليكم خاوتي، معكم خوكم انسيلم انجيلا جيمنج تي في. نتلاقاو اليوم في انشارتد 4 ديكوفرت. جامي لعبتو، جبتو اليوم راح ندير فيديو اليوم. ايا رانا 18 اليوم، اون سي جامي نديرها ماشي 18 ولا نبداو. بسم الله، نوفيل بارتي انترميديا سامبل اكسبلوراتور. Donc là, les assistances de caméra et visée sont activées par défaut. Difficile. C'est un mode de souhait un défi sur le combat qui ont déjà une expérience avec différents mondes. Difficile. Tiro intermédiaire. Non, on dit activé pour le défi. Oh, bismillah. Créer ou sauvegarde. Bon. يا مشي في الصفقة هذه دخلت مقبلة دخلت عطناش اللي عطناش ونص هكذاك لعبت ميسيون دخلت دوك عاودت من الاول صور كنت في بارتي من دخلت سييتو الله صابر ودوك نعاودو نبدا نكملوها معاكم. اوه خليكم معنا صميم سينيماتيك. Alberg. C'est pas bon du tout. Accroche-toi! Attends! Vite, il nous rattrape! Oui, je sais, je sais. Les bombes et les gaz! Je te signale que je peux aussi vite que je peux, ça. فيلم ولا غير فيلم في موبيلا غير فيلم. Bon, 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 bon. Ouha. Magnifique. Tout simplement magnifique. سمو بالله غير فيلم شي جو لا فيلم فيلم صح فيلم. Come on!
اسمحوا لي خاوتي كما نش نهضر بزاف، مي يعني خليكم تستمتعوا بالجو. خليكم تستمتعوا حاجة فور قاعد بابا با. شاشة excellent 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 cinématique. Nathan, qu'est-ce qu'on va faire de toi? Tu dois en avoir assez d'entendre mes serments, au moins autant que moi, j'imagine. Et aujourd'hui, tu es forcé de passer tout le week-end ici avec moi au lieu de partir avec les autres. J'en ai rien à faire. Oui, et c'est justement ça le problème. Comment ça se fait que je sois le seul à être puni? C'est toi qui as déclenché la bagarre. Mais il voulait pas me rendre mon livre. Je t'avais dit de laisser ces livres dans ta chambre. Tu ne peux t'en prendre qu'à toi-même. C'est pas pour ça qu'il avait le droit de me le piquer. Et toi, est-ce que ça te donnait le droit de lui donner des coups de poing? C'était pas seulement à cause du livre. Quoi d'autre alors? Rien du tout. Je le dirai en confession. On est au football. J'ai eu beau tout essayer. Tu t'obstines encore à suivre la même voie que celle qu'a suivi ton frère. Un vrai gâchis. راكم تشوفوا ماشي غير هاي الجو كي شوفوا لي كاليتي ديماج ما باش دوك نتوما في الفيديو الا تشوفوها كيما نشوفها انا لا انا نشوفها بلاش انشارتد اساسنس كريد اها كرهتهم لي جو اللي فيهم هاد اللعبة تطلع في الحيط وكاع كيما انفيمس كره لي حياتي ما كره لي حياتي انفيمس برتو نقصو الصوت تاع كليك اوبسيون لي جو لي في مونتاج اوديو اوديو لي في كيلو هاراج ميوزيك تاعنا ديالوغ بان سينيماتيك بان ديالوغ نديروها 17 سينيماتيك نديروها 20 سوفكارديو راكم خلينا من سوفكارد نلعبو برك ومن بعد ساهل سوفكارد راكم تشوفو بعينيكم جو ماني فري حاجة شابة في الجو عجبتني جو معروف جي مليون زعما بداو يخدمو في هاد الجو من بكري معليش نضرب بزاف نسي نسمع نفهم لي صور بيهم Bonne nuit, mon père. Bonne nuit, sur Catherine.
ما سمعتنيش. شلون النيفو سي فيها برا لونت ايوه شفتني يا اخي وين مخبيه هذه؟ كثير راح نروح انا هذا هي بنتك مسير اولي غير ايوه وش ندير انا دوك ايوه اطلع سام اتون ورا صامت اطلع منا روح اطلع منا اها بدنا وين يا شنو هذا اللي عملته؟ ايه شو؟ يا حرك لي مخي انت يا روح ولا انديس ايه تيو لا انا حمار لا انا ما خممش بر لقيتها محولي الا راكم تشوفوا فيا تقيل شويه مازال ما ولفتوش ليتوش مازال ما ولفتهمش اصبر سام tu dois apprendre à surveiller tes arrières. Ça va. Ça fait plaisir de te voir, petit frère. Attends, qu'est-ce que t'as là? Non, t'as recommencé. C'est rien. On n'avait pas dit d'éviter les embrouilles.